Hey, good morning, girls. How are you today? Please open your activity book, page 27. Again, your activity book, page 27. Look at 27. Unit 7. She is the youngest in the family. She is the youngest in the family. Look here. We have beautiful, expensive, interesting, useful. نعرف شو معنى مس beautiful؟ جميل. Expensive ثمين أو غالي. Interesting يعني ممتع. Okay. Useful. Useful مفيد. ضروري مس نعرف معانيهم. Beautiful, expensive, interesting and useful. And these are يا خامس adjectives. نعرف مس شو معنى adjectives؟ شو معنى مس؟ Adjectives يا مس معناها صفات. Okay, نقدر يا مس look at the picture and complete the sentence. Look at the picture. Okay, look at this bicycle and they are mending the bike. عم بيصلحوا يا مس, or they are fixing or mending the bike. عم بيصلحوا البسكليت. لما بحكي لك يا مس it's, شايفين هاي الأداة اللي حاملها كريم, بحكي له it's useful. هاي كتير مفيدة وبتهمك وبتساعدك تضبط فيها البايك. Okay, mend the bike. It's useful. Okay, هاي تخلصنا من useful. Okay, طلع يا مس هاي البنوتة عم تتطلع على فيلم about animals. Or she is looking at National Geographic channel. تعرفوها National Geographic؟ بتجنن صح؟ Okay, so it is what? حلوة بتجنن مثيرة. It's what? It's what, يا مس؟ Yes. It's interesting. It's interesting. يعني ممتعة. ممتعة كتير. بتحس بالمتعة يا مس وانت عم تتفرج على National Geographic Channel. كل هاي أشياء وثائقية وأشياء على الحيوانات. بنحكي they are. سوري ما بديكم نشوف الجواب يا مس. They are what? They are. هذول الاثنين. They are interesting. Okay. Look. Look at this car. Oh, 30,000 JD. تعرف مس كم سعرها؟ 30,000. Oh, it's what? It's what, يا مس؟ لما بحكي لك it's 30,000 JD. سعرها 30,000. It's expensive. Okay, it's very expensive. Look at this rainbow. بس مش ملون للأسف. Look at this rainbow. هذا اللي أنا شايفه rainbow يعني قوس قزح. It's what? It's what, يا ساتر يا خامس. It's beautiful. Okay, بس يا مس مطلوب منك write the correct adjective from here, from this box. Okay, here we have exercise 2. Read and write yes or no. بدك تقرأي مس هدول sentences وتحكي لي صح أو yes أو no. Samira is younger than her baby cousin. Samira is younger than, هون عم بقارنه بين سميرة وبنت عمها البيبي. Samira is younger. Younger than her baby cousin. Samira أصغر من بنت عمها البيبي. No. تحطي no. Okay. The earrings are the most expensive present. متذكرين يا خامس لما حكينا most. نستخدمها بالتفضيل. يعني بدي أختار واحدة من كل الهدايا اللي بالمحل هي أكتر واحدة غالية. The earrings are the most expensive present. هلا بالمحل اللي راحوا عليه كريم وسميرة ومام أغلى إشي كان الإيرينجز. اتذكر يا مس أنا ما راح أحكي لك الجواب, الجواب محلول عندي ومخبي. 3. The rattle is the most colorful toy. شايفين most colorful يعني أكتر وحدة ملونة. rattle شو معنى rattle؟ rattle يعني الخرخيشة. The rattle is the most colorful toy. تذكروا الدرس يا مس, ارجعوا للدرس. هل أكتر هدية أو أكتر لعبة كانت الرتل أكتر واحدة ملونة؟ ارجع للدرس. إذا يس احكي يس, إذا نو اكتبي نو. The last one يا مس. Samira and Kareem like the earrings and the bracelet. سميرة وكريم حبوا أكتر إشي الإيرينجز والبريسلت. ارجع للدرس يا مس واكتبي لي يس أو نو. أوكي سامحوني يا خمس أنا مخبي الأسئلة على الأجوبة علشان انتو تعرفوا تحلوا. Okay, look at exercise 3.
مثلا. اوكي بدك تحطي دائرة على الجواب الصحيح. The baby is older ولا younger than a child. A child لما بحكي children. Children يعني الأولاد الصغار. مفردها child. آية خامس. شايفين يا خامس child معناها طفل أو ولد صغير. جمعها children. يعني الأولاد صف أول وثاني وثالث نحكي عنهم children. بس في عنا إشي اسمه baby. صغير كتير. Baby is older ولا younger than a child. يعني البيبي أكبر ولا أصغر من التشايلد؟ البيبي الصغير كتير زي كازن سلمة. younger ولا older than the child؟ يعني أكبر ولا أصغر؟ يا مس younger أكيد younger. ممتازين. طيب a flower is more colorful than a seed ولا the most colorful than a seed؟ إيش بنختار؟ بس انت حاطه الدائره هون وهون، انا حاطه دائره هون وهون علشان بدي اياكي. انا كان محلول عندي اصلا بس انا حطيت دائرتين عشان ما تعرفي وين الصح. انت بدك تحكي لي الصح يا خامس. A flower is colorful than a seed. خامس بدي احكي لك سر. اذا يا مس شفتي كلمه than يعني مقارنه. هلا انا بقارن بين الفلاور وبين سيد. سيد يعني بذره. شو معنى اسيد؟ يعني البذره. البذره اللي بنزرعها يا مس، مين اكثر ملونه، البذره ولا الفلاور؟ اوكي مس الفلاور اكثر ملونه. طب مس حكينا بما انه هنا في سيد وهنا فلاور، مقارنه ولا تفضيل؟ يا خامس اذا بكون عندي شغلتين بتكون مقارنه. المقارنه بنستخدم فيها يا خامس مور مع الادجكتيف ولا موست مع الادجكتيف؟ مين الذكيه والشاطره بتعرف؟ بدي احكي لكم سر. حكينا الصفه القصيره يا خامس بنحط لها ER زائد than. يا مس وين بتحطي ER؟ لسمول، للصفة. smaller than، older than، okay younger than. طب يا مس أنا بدي أحكي إنه هاجر أحلى من المس ديالة، شو بحكي؟ beautiful صفة طويلة كتير، ما بقدر يا خامس احط لها اي ار. ايش بحط لها؟ بحط قبلها يا مس مور. مور بيوتيفول ذان. طب يا مس الصفه اللي هون عندنا كمان كتير طويله كلرفول، كيف بقارن؟ بنحط قبلها مور. ا فلاور از مور بيوتيفول ذان ا سيد. اوكي اوكي يا خامس انتوا حرين، انا حكيت الجواب بس ركزي معي وحلي لي. زياد از جود ولا ذا بيست التنس؟ التنس. but فيصل is better. يعني زياد شاطر بالتنس بس فيصل أشطر. اوكي يعني هون بدي احط صفة ولا ايش؟ بحكي زياد جيد بالكرة بالتنس. جيد يعني good ولا the best؟ but فيصل is better. better بتدلك انه هون في مقارنة. better شو اصلها كانت؟ حطي لي شو اصل better. in my class عبلة is the best at English ولا in my class عبلة is good at English؟ أنا اخترت يا خامس من الصف كله عبلة، يعني أنا ما بقارن عبلة بحدة تاني، أنا اخترت وحكيت أشطر واحدة بكل الصف عبلة. يعني يا مس تفضيل، التفضيل يا مس. هلأ عندك صفة ركزي لي هاي كتير مهمة ورح يجي منها بالامتحان يا خامس. عندك كلمة good، good يعني جيد. طب بدي أحكي إنه ناي أشطر من ديالة، جيدة أكتر منها، بحكي better إذا بقارن. طب بدي أحكي إنه ناي أشطر واحدة بالعالم كله، the best. وهذا كتير مهم. لو أنا حكيت ناي good يعني بجيب 70 good. طب ناي أفضل من إيمان مثلا، إيمان شطورة بتجنن بس يعني أنا بحكيك مثال، ولا إيمان رائعة، ناي رائعة. أوكي بدي أحكي إنه ناي أشطر من إيمان، جيدة أكتر، better than إيمان. طيب إذا ناي أشطر واحدة بكل العالم، ناي is the best، أفضل واحدة. هلا حكينا عبلة in my class يعني بكل صفي عبلة، من كل صفي اخترت عبلة، بكتب good ولا the best. in English her mother is from Canada، إمها من كندا. أوكي number five. عيسى thinks that chicken and rice is more ولا the most delicious meal.
هلا عيسى بيعتقد انه الرز والدجاج افضل وجبة بالعالم، افضل وجبة يعني more ولا the most. انا اخترت من كل الطعام، من كل وجبات الطعام واحدة، يعني هذا يمس تفضيل، بالتفضيل بختار more ولا most. اوكي حطي الجواب على الصحيح يا مس. اوكي كمان مرة بدنا نغطي الجواب. فاطمة is the. اوكي هلا عندك يا مس، سوري، عندك هون best, most useful, most expensive, youngest. هدول كلهيتهم يا خامس، وهذا سر، كلهيتهم تفضيل. ليش يا مس حكيتي كلهم تفضيل؟ حبيبتي most, most, best, youngest. youngest إذا صفة صغيرة بنحط آخرها est، إذا الصفة طويلة بنحط قبلها most، وإذا الصفة أصلا good بتصير best بالتفضيل، يعني أحسن واحدة بكل الصف ريماس. ريماس is the best in my class. أوكي بس إذا صفة طويلة بنحط قبلها most، وإذا قصيرة بنحط قبلها يا مس est. طيب أنا أوكي، فاطمة is the youngest girl. شايفين هون يا مس، فاطمة is 7 years old، عمرها 7 سنين فاطمة. عليا 9 years old. مريم 13 years old. Which one أو who is the youngest؟ واحدة عمرها 7، واحدة 9، واحدة 13، مين أصغر واحدة؟ فاطمة is the youngest، أصغر واحدة. فاطمة is the youngest. للأسف أنا يمس حال الأسئلة. The car is toy. هلأ في عنا toys، يعني عنا this toy 60 دينار ثمنها، هاي 20 دينار، هاي 80 دينار. اوكي اكثر واحدة الغالية مين؟ السيارة. the car is the most expensive toy، اكثر واحدة غالية مين؟ the car. اوكي شوفي يا مس التفضيل، انا بختار واحد من كل مجموعة، بختار واحد من كل الالعاب، عشان هيك صار اسمه تفضيل. هلا عنا توي، وعنا بلانكت، وعنا ايش هاي مس اللي بالنص؟ a book for example. the blanket is the most useful present، اكثر اشي مهم البلانكت. طيب I think that the computer is a present for you. هلا اجى ابوه معاه بده يشتري له هديه، بحكي له I think the computer is the best present for you، افضل هديه. هو ما اختار، ما قارن، اختار من كل المحل الكمبيوتر الأفضل، معناها a present. بس يمسلي أحكي لكم شغلة بسيطة، إذا أنا بختار واحدة من كل مجموعة بدي أختار تفضيل، إذا بختار لعبة من كل الألعاب بتكون تفضيل. طب يمس إذا أنا بدي أقارن بين الفلاور والسيد، يعني مقارنة، يعني ER أو more. أوكي بس يعطيكم العافية خامس، بنتظر منكم حل تمرين 1 و2 و3 و4 وتبعتوا لي اياها. اي حدا عنده استفسار او مش فاهم اشي يمس يبعت لي. يعطيكم العافية خالص.